عكيتي بحد خوينا جيجا حبريتا ويدما زتسححت حبريتا نايزا ابليكيشن كحلس الزبلت بناي قطر زخونه ناي قطر ملكعات لامصات زكو حالتنا ابليكيشن زتغاغي حبريتا مالتي يحواتي سلام سلام كورات تخاتلتي امين يكم دحنا ديكم نمز انا سلام زلهو مسخت لما سلام كتكون لي بعلت من التسفيه كورات احواتي كورات احواتي ناي لما انتي امشاشي ابي لما نزا كحلس الا بلت ناي قطر ባህልና ብዙሕ ነገር ዘዘኻኸረትና አጀንዳ ተኸፊትንዮ ተረጋጋዕ ህዝበይ ተረጋጋዕ እና ክብራት ተኸታተልተይ መጀመሪያ ጊዜ ዝኾነ አፕሊኬሽን ተውርዳት ለኸን ኦፍ ጎሮ ኦፍ እጹ ነገር እንድሕር ኮይኑ ምክንያቱ ላብ ጉግል ኸን አይኸዲ ላብ ጉግል ልኸት ኮይኑ ትጠራጠር ትኽእል ብዙሕ ነገር ማለት እዩ ሕዋተይ ማረይ እና ምንታይ ኸዲ ኸን ተዓጽዮ ከሪአክንየ ካብ መጀመሪያ እስካብ መጨረሻ እውን ተኸታተላን ሕዋተይ ማረይ እና አውዚ በኪዕ አፍቃ حواتي ماري يهو بزح عدي زخخرتني ابلكيشن خلأي نجر قوعي مستقوع مكان قلنا قوعي عدي بزح نجر قطر زعوخو كلاتنا زعانا حواتي ماري بزح نجر زخخراتني خمسي كيرا شنح بيلاتنا مأخل سنداي كلاتنا لك انا ورنا لولس احنا حواتي ماري يهو عندنا بزح زستواسنا زذكرنا اتعامل كاو حلفي لخدمة أوزي محصاب قرب عندنا خمينا الحصونا خمس عانا بزح بدم بكيرا أسدت التلع الخوفوتي أبعد خمس لخم محصاب خمس التعبابياي جيرا الشمح زبلتني أبليكيشن بعد ولتاي أوزي دمام جوجو عندنا نهجت أردام جوجو ولا خمس الأكل أي مثل بس بزل توسنا جن يمثل مالتيو زخ خرتني مالتيو أحواتي معي لخلتنا زخاخرتنا إن مني أجندة خفيتنا بتعمي جاري مني أوزي دما أوزي جن لدك كتمال توكليا ما يبغى أقدرنا كاب عيلة كاب قد لاخد خاي زقدح تحققني نيراتنا خزوتنا كبابنا تحققني عند نيراتنا قال جن أزانيو كاجروي زي أجن كتمال تخونيا قطر خوينو خمزي ماي بمبازات يملا توكل سلازخونه زرزرو جاري كان مايلا ملاخو وغنوزي شمح ابيلاتني بزح الزخاخيراتني بعلتي وعلتايا خزون ايتو علي وريد واسولو سب بقى اجندا لاجندا نلنا سوس مالتيو اغرغر يزبلنا غرغرو همزي بيلاسل هملي بلتني يهو كاوس طرح خطوصيا منيلو زيون الدم كوكي مزيجيرا بزح نجر لستاوستني لزخاخرة الناس أرد أو زيد ما أشجع فرس بقلي مزيجيرا كوه بلا معرق بلا وصوحي عدنا مزيجيرا زي معرقتني بعلتو على ثايسي أوه كله باي ذا واي زت شفافنتي ابسولوت ابلكيشن مالتي من تايت فرحه كاول لا ابلكيشن هم زول خكن تخف تعاصيو انيكن اوزي دما مولعور كيف تلاوقو كبرخن كاتيا كلوا عند حرزي صغوا عدي حسرت بهاوات لوا كوسخات لوا ززخ خرتني ابلكيشن يا بحجرو كتمسكني للوا خازي خمزي باتقبر تهيلو سب بقى بفرح ما قلنا حق زفرح بقى بدم بزفرح سب سنيو واي ارى ترقاقع اخواتي معري ترقاقع نزغل لي هذا خطر نديلهم كوصغو زرزرجن معصاوي يعني تزر طراقر اوزي دما بباندرا عدنا بدنبي غيرا بقى صويلو 5 متر زاكل قماش غيرا امعرق زبلت ورسخا ناي نكسنت كوف زبلت سي مጨረሹ سي لو ودقت تودق يا عينته مጨረሹ كاس مسقله دهيزاتنا እና አይትፍራሓ زرزرو التطرطرخن حواتي دما خيدي خن فوتوታት سيف ስለዝኾን خيدي خن افت ابليكيشن اوف تجبرا مالتيو اوف منتي تجبرا ግን كريكنيه تخاتاتلانيه خن حواتي معري خزي وعلت على رأخ كنيو نقول ريخنا
ይኸው ኮራት ተከታተልተይ እዛ አፕሊኬሽን እዚኣ እያ ከምቱ ልሙድ ማለት እዩ ናተይ ካብ መጀመርያ ኦፍ እያ ነይራ መጀመርያ خلاص ኦፍ እያ ነይራ ሴቲንግ ከይድኻ አፕሊኬሽን እዚኦም ከይድኻ ኦፍ ትገብሮም ማለት እዩ ምክንያቱ ኣብ ጉግል ሴቭ ስለ ዝኾን ማለት እዩ ኣሕዋተይ ማዕረይ እና ናየስ ተኣቲና ንሪኣ ኢና ማለት እዩ ምክንያቱ እንድሕር ኦን ነይራ ኮይና እቱ ላቀናርሕዎ ዝፀናሕኮ ፎቶ ንረኽቦ ኢና እንድሕር እንትን ኮይና ግን ኣይነግንዮይ ማለት እዩ ይኸው ካብኡ ከምዚ ናናቲ ካብኡ እዚኣ ይኸው ኦፍ ስለ ዝኾነ ማለት እዩ ኣይ ኦፍ ስለ ዝኾነት ማለት እዩ ይኸው ናየ የለ ማለት እዩ ኣውዚስ የለ ኣሕዋተይ ማዕረይ ፎቶታት ኣውዚኡ ዝመፅእ ይኸው ኦፍ እዩ እኒሄው እዚ ኣሕዋተይ ማዕረይ እና ተረጋግዓ ይኹን ኣውዚ ከምዝታት ነገር ኦፍ ምግባር ክንለ ብጣዕሚ ጠቃሚ እዩ ቆንጆ እዩ ኣሕዋተይ ማዕረይ እና ምንታይ ኦፍ ትገብርኦ ከሪአክን እየ ካብዚ ንወፅእ ካብኡ ሴቲንግ ንኸድ እዚ ሴቲንግ ንስኸድና ሴቲንግ እዚ ኣብዚ እዩ ኣሕዋተይ ማዕረይ እዚ ካብኡ ይቅርታ ኣሕዋተይ ማዕረይ እዛ እንትንስዛ ከምዚ እንትሻራተትሲ ላውዚ ምስኣተኹስ ኣብያ ነይራ እንታናተዮ ይቅርታ ኣሕዋተይ ማዕረይ እና ምንታይ ድና ንኣት መሲልኩም ማለት እዩ ከዚ ኣቀይርና ኢኹም ከምዚ እናውርድ ምሰልና ማለት እዩ እንታይ ይኹን እቱ አፕሊኬሽን እትጥቀማሉስ እንትን ትገብርኦ ተኸላ ማለት እዩ ኣፕስ ዝብል ንኣት ማለት እዩ እዚ ኣሕዋተይ ማዕረይ ኣብዚ ምስኣተና ከምዚ ኩሎም ቶም አፕሊኬሽናት እንጥቀመሎም ኩሎም ክመፁ እዮም ኣብዚ ማለት እዩ ከዚ ታተድልየና እዚ አፕሊኬሽን እሳ እያ ተድልየና ማለት እዩ ይኸው ኣሕዋተይ ማዕረይ ኣብዚ ኒያትክን ከምዚ ኢልካ ምስኣተኸን ኣብዚ ብሎክድ ክኾንዎ ማለት እዩ እዚኣ ማለት እዩ እዚኣ ኦፍ ትኾንዋ ምክንያቱ ክፍት እንድሕር ኮይና ከዚ እውን ዕፅዋ ኢኹን ኣሕዋተይ ማዕረይ ኣብዚኣ እያ ማለት እዩ እና ከዓ እንትኡ ናየ ኦፍ እያ ነይራ ማለት እዩ ካብኡ ባየር ትቃናበርክን ኣይ ትፍርሓ ማለት እዩ ምክንያቱ ኦፍ እያ ነይራ ከዓ እንተዋ እናሲ ዋላ ትኾነለሲ ኦፍ ዋላ ኦፍ ተዘይነበረት ለሲ ምንም ዘፍርሐክን ነገርስ የኾነ ስኡሉ ለአጀንዳ ስኡሉ ሰበቃ ከምቲ መሸበር ነገር እሳ ስለዝጥቀምሉ ሰብ መስለና ከምቲ መፈራርሕ ነገር ተጠቂሙሉ መስለና ሰንበይ ንምንታይ እዮም ተሃሙ ተባሂሉ እንደ ግን ተጠራጠርቲ ኮይንካ ግን ካብ ከምኡ ላብ ጉግል ስለዝኸድ ዝኾነ ነገር እዚ አፕሊኬሽናት ከምዚ ገይርክን ተስተኻኽልዎ ማለት እዩ ኣሕዋተይ ማዕረይ እና እዚ እዩ ነይሩ ናይ ልማዓንቲ خذ يري يلزم يرأخوي نيرة أمشي ديو ولا خذ يري يعقد أم فيسبوك أتي قالنا إن أحواتي معري أجهن من ميخواني كورات حواتي زي أسي هذا أبليكيشن زي أسي أم عرقت النادى أم بي وريد وقت راح خير دحرو ورحية دحرو صومية قالي لي من تايهم وموسيون دي بدعمي قاري مننا همزي غير تطرطر ግን ላው ጉግል ስለዝኸል ዝፎቶታት ገለ ጉግል እንትን ስለዝብል ካብ ትጠራጠር ግን ኦፍ ጌርካ ትጥቀም ማለት እዩ ብሎክድ ዝብል ጌርካ አፕሊኬሽናት ትጥቀም ትኽእል ኢኻ ማንኛው መቀናበሪ በተለይ ዩቲዩብ ገለ መቀናበሪ ዝኾነ ነገር ንገብሮ ነገራት ኣሕዋተይ ማዕረይ ከምቲ ዝገብርናዮ ይምረፅ ማለት እዩ እና እዚኣ ነይራ ናይ ልማዓንቲ ቪድዮይ በዓልቲ ወይ ወዕለታና ስለዝኾነት ግን ኣጀና ማለት እዩ ካዝለ ነቀናበሪና ከመይ ዝበለ ፊስታን ኣሎ ጋና بزي كقنابريا انما بጣም ያደስላት በጣም ተመቻትኒ ማለት ይሆን ዝታት በቃ በደስ ዘለክን ፍስታናት ገለ ተቀናበሪያ ጋና አነ ቀናበረላ ኸልየ ማለት እዩ ምክንያቱ ኦፍ ለዩ ካንተ ወለ ነይሩ ኦፍ ገይርክን ተጠቃማ خزون ዘንሕዋተይ ማዕረይ እና በኻሊ ቪዲዮ እስካ ንረኸብ ባይ ባይ ስትሰናዩና ኸን مسعد عقيتي بحاله خوين